مطمئن ٿي وڃي. ان ڪري هو ڇا ڪرڻ چاهي ٿو ته غفار خان کي هڪ ان جو خوف ختم ٿي وڃي ته جيئن ربن ان کي آساني سان ماري سگهي. ۽ ان جو خوف ختم ٿي وڃي ته جيئن ربن ان کي آساني سان ماري سگهي. ڪمال خان ڳالهايو سن هلدا ڪمال خان. رب ڇا ٿيو؟ تيار ڇوڪري مٿان هٿ کڻڻ جي ضرورت ناهي جمع اڳيان ٿيو پٽاٽا کاء ڪجهه ڪرڻ اسڪرپٽ نه ٿم اسڪرپٽ رمشا کي گلوڪوز جي ٿيلهي چڙهائي. نظر هن ۾ ڏک به آهن نه ويچاري کي. بوم جهڙو ٻچا. مان پاڻ اهو سوچيو آهي نيڪسٽ سيريل ۾ اصل ۾ مان ايڪسرسائيز وغيره ڪيان سوچ رهي هيس. چو. اهو ماسٽر توکي هو ها لاؤڊلي ڳالهايو. منهنجي خيال ۾ اسان هلڻ لاء تيار آهيون ڇوڪري مٿان هٿ کڻڻ جي ڪا ضرورت ناهي. اسان هلڻ لاء تيار. اسان هلڻ لاء تيار آهيون. ڇوڪري تي هٿ نه کڻ. هل نه اڳيان ٿي اٿ اٿ نڪر. پني واري ٻولي ڳالهائي. اسان هلڻ لاء تيار آهيون. ڇوڪر تي هٿ نه کڻ. پني واري ٻولي ڳالهائي. ڪير ٿو ڇوڪر تي هٿ کڻي اڳيان ٿي هلو. اهو وري سائين جو ڊائلاگ هجي ته. هليا هليا پگهر سڪائي 2 منٽ. ڇوڪر تي هٿ کڻي اڳيان ٿي هلو. ٻه ٻه تاڙيون هڻي وري ائين ڪندا جيئن ها ها. اهو جيڪو مختيار بيٺو آهي وري اهو هي. اهو ڇا جي لکيا هلو نه اهو مارو هلندو يا ٺمڪن سان به هلايان به. ٽٽڪي ڪري سڄي ڪري ڪري. ها هل شمو هل شمو هل شمو ان سر تي او شمو صحيح آ هجڻ کپي ڀلا فني ٿو نه هجي. هو ميڊيا جو ماڻهو آ سڄي خبر سمجهي ٿو. ڇا آهي اٿي نڪر نڪر. آيس ڇا اهو ٺمڪن وارو آيس ڇا. تنهنجو ڪهڙو ڪم تون ڪتي ته ڇو. دال کڻي آ پٽاڇو ننڍو پيو. اڇو. ٿڪو ٿي ٻڌي جو ٻيو ڪجهه ڪونهي. ڪهڙو ڊائريڪٽر. سورا تون ڪلاڪ ٿيو آ اسان کي الائي ڇا.